اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اللہ تعالیٰ دی رحمت نال آپ لوگ خیریت اور عافیت دے نال ہوسو۔ اڄ اساں آپ حضرات کوں تیل والی جیڑھی مشین ہے، جدید ترین مشین، آپ حضرات کوں اساں ݙکھیندوں اور اتھاں گر تساں ݙیکھسو جو تیل جیڑھا ہے کیویں نکلدے اور جیڑھا بندہ کاریگر ہے او وی تہاکوں ݙکھیسوں۔ ایندے کنے پہلے نماز کے احکام کتاب وچ اساں آپ حضرات کوں اے ݙساؤں، ہک مسئلہ آپ حضرات کوں ݙسا ݙیوں جو حدیث پاک ہے، اوندے اندر لکھیا ہویا ہے جو حضرت ابو ہریرہ آپ راوی ہن، آپ فرمیندن، نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمائے، اے صحابہ، فلانا جیڑھا بندہ ہے او جنتی ہے۔ تے جیڑھے بندے دا نبی پاک علیہ الصلوٰۃ والسلام فرمیندے پئے ہن، او بندے دا ناں جیڑھے ویلے صحابہ کرام کوں پتہ لڳے، صحابہ کرام ڈھیر سارے حیران کن تھین جو حضور، او تے ڈھیر سارا گناہگار ہا، او کیویں جیڑھا ہے نا جنتی تھی ڳئے؟ ساݙے سوہݨے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام فرمیندن جو میرے صحابہ، تہاݙے وچوں ہک صحابی ونڄے، او بے شک اوندے گھر دے وچوں پچھ گھنے جو او کیویں جنتی تھئے۔ دوستو، بھائیو، ہک صحابی گھر دے اندر ڳئے تے گھر دے اندر ہک عورت ہئی، عورت کنے پچھݨ لڳے جو اے جیڑھا بندہ فوت تھئے، تہاݙے گھر دا افراد جیڑھا فوت تھئے، او کیویں جنتی تھی ڳئے؟ او حالانکہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام فرمیندن او جنتی ہے، تساں اے ݙساؤ جو او کیویں، کیا کم کریندا دنیا دے اندر؟ گھر والے ݙسیندن جو او ٻیا تے ساکوں کوئی پتہ کائنی، جیڑھے ویلے آواز آندی ہئی اذان دی، اوں ویلے اذان دا او جواب ݙیندا ہا۔ دوستو، بھائیو، جوں ہی اذان تھیوے اوندا جواب ݙتا۔ انشاءاللہ ہݨ اساں آپ حضرات کوں ݙکھیندوں اے مشینری جیڑھی جو تیل کڈھیندی پئی ہے۔ بزرگ وی تیل شیل اے کڈھواوݨ آئے ٻیٹھن، تساں ساݙے نال ہوسو۔ جیڑھی جدید ترین مشینری ہے، اوندی اساں ویڈیو آپ حضرات کوں ݙکھیندوں جو اے کیویں تیل کڈھدی پئی ہے۔ اے تیل کڈھدی پئی ہے، تلے تیل آندا پئے۔ محمد عدنان اے سئیں اتے کھڑے تھیا، اے وی تیل شیل بݨیندے، کاریگر ایہو ہے۔ تے تساں ݙیکھ گھنو۔ اے تو پھر اے تیل آندا پئے اور ادھر کیا دیکھاں، اے کھل آندی پئی ہے، کھل۔ اے تغاری دے وچ کھل آندی ہے۔ اے سئیں سر، اے سرے نے۔ ایݙوں کہڑے سرے سجن اور ایندے وچ سرن جیڑھی ہے، اے جتھوں تلے آندی ہے، اے جگہ ہے۔ چلو، پائپ ہے، اے ہے۔ ایندے وچوں ولا سرن تلے آندی ہے، اے جگہ ہے۔ تھل ہے۔ اے تھل ہے سائیں۔ اے سائیں ولا سٹیندے، ولا تیل نکلدے، مزید ولا ہی تھل جیڑھی ہے۔ ݙیکھو۔ ہک دفعہ ݙیکھا سارے مشین دے اندر سٹے نے، او تیل جیڑھا بݨے، او ٻاہروں آ ڳئی، کھل وی ٻاہروں آ ڳئی ہے۔ تے ݙوجھی دفعہ ولا جیڑھا ہے، تے جیڑھی کھل ہے، او ولا سٹیندن۔ تے ولا جیڑھے ویلے تیل جیڑھا نکلدے، او ایندے تغاری دے وچ آ ویندے، تغاری دے اندر۔ دوستو، بھائیو، چاچا جی اے ݙسیندن جو اساں گھندوں 35 روپے کلو دے، 1 کلو سرم اساں اے 35 روپے کلو دے اساں گھندوں۔ تے جیڑھا بندہ سرم، جیڑھا بندہ سرم ݙیوے، تیل کڈھوا تے تیل صرف چاتی ونڄے، تے او جیڑھی کھل ہے، اے آپ چا گھندن، پیسے شیسے جیڑھا ہے۔ اے یکی سرم لاتی ہے، اے یکی۔ تے او جیڑھا ٹپ ہے، اوندے وچ ہی تقریباً سرم ہے۔ اے ایندے وچ ہی سرم ہے۔ تے اے چلدی پئی ہے ایندے نال۔ اے مشین چلدی پئی ہے۔ اے مشین دے نال پر او بیلٹ ہے، او بیلٹ جیڑھا ہے، او مشین چلدی پئی ہے۔ اے کھل نکلدی پئی ہے، کھل۔ گرم وی ہے، بہترین، صحیح ہے۔ ہوا وی ایندی جیڑھی ہے، او وی صحیح ہے۔ کھل دی ہوا بہترین ہے۔ اور اے جیڑھی کھل ہے، اے ولا سٹے نے۔ ݙو دفعہ ݙیکھا کھل کوں جیڑھا ہے، پسیندن بہترین انداز دے نال۔ سرم جیڑھی مک ڳئی ہے، ہݨ ولا کھل۔ تساں گارنٹی ݙیندے وے، تیل دی گارنٹی؟ سال دی گارنٹی ہوندی ہے۔ سال دی؟ ہاں جی۔ اچھا۔ بھائی جان، اے دکاندار صاحب سال دی گارنٹی وی ݙیندن جو سال پورا جیڑھا تیل ہے، اے انشاءاللہ لے کے جائے گا تیل، سال کی گارنٹی ہے۔ اچھا، اچھا۔ 600 روپے کلو کا ریٹ ہے۔ اچھا۔ ہاں جی۔ ہاں۔ تے جیڑھا تیل ہے، اے 1 کلو جیڑھا ہے، 600 روپے دا ہے۔ اور گارنٹی جیڑھی ہے، اے ہے 1 سال the guarantee. تے اساں 20 سال توں جیڑھا ہے نا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے کاریگر صاحب آہدن جو 20 سال ساکوں تھی ڳئن، اساں اے کم کریندوں۔ تساں وی دعا کرائے کہ اللہ تبارک و تعالیٰ انہیں دے کاروبار دے اندر برکتاں عطا فرماوے۔ آمین، آمین۔ اور دوستیں کوں، بھراویں کوں اگر اے کھل، اے تیل اور اے اجزاء جیڑھے ہن، اے اگر ضرورت ہن، انشاءاللہ ساکوں ݙسیسو اور اساں آپ حضرات کوں عدنان بھائی دا جیڑھا پتہ ہے، او وی ݙسا ݙیسوں جو اے کیڑھی جگہ دے اتے رہندے ہن، اے کم شم جیڑھا ہے، کتھاں، کیڑھی جاہ تے تھیندا پئے۔ بہترین اور صحیح انداز دے نال کم شم تھیندا پئے۔ تیل دا، تیل وی بݨدا پئے، تساں ݙٹھے تیل جیڑھا بݨدا پئے، اے تیل ہے سئیں۔ جیڑھا بندہ سرن چا تے آندے، او تیل وی چاتی ونڄے اور کھل وی چاتی ونڄے، 35 روپے جیڑھے ہن کلو دے او ݙیسی۔ اگر کھل رکھی ونڄے، تیل چاتی ونڄے، ولا کوئی ٹینشن کائنی، کوئی پیسے اوکوں کائنا ݙیوݨے پوسن۔ دوستو، بھائیو، آپ حضرات کوں التماس ہے کہ ساݙا جیڑھا یوٹیوب چینل شاہد ولاگ 622 ہے، ایکوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفیکیشن وی آن رکھسو، تاکہ روزانہ دی جیڑھی ساݙی ویڈیو ہے، او آپ حضرات تک آسانی دے نال پہنچ ونڄے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔